جی۔ گوں واجہ ءَ دستبندی انت کہ باید دیوان دیما گوں شما دیم پہ دیم بہ بیت۔ واجہ مبارک قاضی۔ مہمان خاص و دیوان ءِ کرام مہذبیں نندوکاں، یکے وئی میک بزگیں۔ من چشم گیشتر وئی میک ءِ سرا بزگ بوگا ایں۔ پرچا کہ شمئے گوش و ہیل آں، مئے بکواس و برے برے باں، بازار ءِ بکواس ہر وقت باں۔ یک انگریزی قولے استے، بلوچی ترجمہ ءَ گوشاں۔ گوشی انسان ءِ دو کردار آں۔ یکے ہما کہ آئی ءِ تبلیغ ءَ کنت و وت ءَ نہ کنت۔ یکے ہما کہ آئی ءِ تبلیغ ءَ کنت، آئی ءِ سوج ءَ دنت و وت ءَ نہ کنت۔ یکے ہما کہ وت ءَ کنت و آئی ءِ تبلیغ ءَ نہ کنت۔ نوں وتی شعر ءَ گوشاں۔ سرپد بوگ ءِ واسطہ لوگ ءَ کہ شما روئے، کمبل ءِ تہا زمستان ءِ بچہ، ہمودا شما سوچ بکنے۔ عطا شاد ءَ کہ وقتے وتی انٹرویو دات پروین شاکر ءَ را، من مسقط ءَ یک جاگہے است وادی عطار، شو آ مہمان اتاں۔ قاضی ترا کیسٹ پیش داراں مجلس ءَ۔ گڑا ما کیسٹ چارت تو عطا شاد ءَ شاعر و نہ، شما زور نہ شاعر کتا۔ اے منی بدبختی و شمئے وش قسمتی انت کہ من مرچی یک شاعری ءِ حیثیت ءَ، خدا بزانت چی حیثیت ءَ شمئے دیما اتکگ اوشتاتگ آں۔ بہرحال، وقتی کہ اتکگ آں، وہ چیزے گوشگ کپی۔ دنیا میں جب آئے تو جینا ہی پڑے گا، جیون ہے اگر زہر تو پینا ہی پڑے گا۔ ایشی ءِ جواب است۔ یک زمانگے انچیں بیتا کہ منی سنگتاں منا بار بار گوشتا، خاص کر جی آر ملا ءَ، بشیر بیدار ءَ، عطا شاد ءَ ہوں، کہ تو تنہائیں مردم ئے کہ ترا سک باز شعر پہ دل یاد ایں، بلے مرچی من تنہائیں مردم آں کہ من ہچ شعر پہ دل یاد نہ ایں۔ اے و تاریخ جبر ایں۔ و بقول سیاسی مفکرانی ءَ، پرچا کہ منی زندگی یک بلاہیں بہرے گوں ہمے بدبختی ءَ گوستا، اے منی خوش قسمتی ہوں است۔ بانگ کٹی من نرم پت۔ اے بانگے یا نماز جن مرو نیست، نوں کہ آ پشتا کہ وانگا بیتا، مشتا بلکن بانگے۔ یک شعرے، دل وتا چہ درد شہرا در کنگ لوٹیت۔ دل وتا چہ درد شہرا در کنگ لوٹیت، کہ دراں ڈیھ انت گسا واتر کنگ لوٹیت۔ دل وتا چہ درد شہرا در کنگ لوٹیت، کہ دراں ڈیھ انت گسا واتر کنگ لوٹیت۔ چو مہ بیت عزام ءَ ڈکالے بہ بیت آماچ۔ چو مہ بیت عزام ءَ ڈکالے بہ بیت آماچ۔ نیستی ءِ درچک ءَ اے سال ءَ بر کنگ لوٹیت۔ گوں وتی جنڈیں کبا ءُ درتگیں شال ءَ۔ گوں وتی جنڈیں کبا ءُ درتگیں شال ءَ یک فقیرے درد ءِ کوہ ءَ سر کنگ لوٹیت۔ و بلکیں سرگواتے بکشیت ترونگلیں تبداں۔ بلکیں سرگواتے بکشیت ترونگلیں تبداں۔ شپ وتا لال ءِ دنیں مہپر کنگ لوٹیت۔ و مرچیگیں دور ءَ ہمک دانائیں انسان ءَ، مرچیگیں دور ءَ ہمک دانائیں انسان ءَ پہ وتا سنگ ءِ خدائے شر کنگ لوٹیت۔ مرچیگیں دور ءَ ہمک دانائیں انسان ءَ پہ وتا سنگ ءِ خدائے شر کنگ لوٹیت۔ و بلے شہر ءِ شہر پہ ما سنگ باری کنت۔ بلے شہر ءِ شہر پہ ما سنگ باری کنت، یک چشیں کارے پدا دلبر کنگ لوٹیت۔ و شادہ ءِ بازار چی انت دہر ءِ بازارا؟ شادہ ءِ بازار چی انت دہر ءِ بازارا؟ آدمی ذاتا وتی غم گور کنگ لوٹیت۔ شادہ ءِ بازار چی انت دہر ءِ بازارا؟ آدمی ذاتا وتی غم گور کنگ لوٹیت۔ و شر و گندگ، شر و گندگ تاکہ پیداور ببیت پہکا۔ شر و گندگ تاکہ پیداور ببیت پہکا، زندگی چکاس ءِ روکیں چر کنگ لوٹیت۔ و آ گوشنت کہ راج دپتر پشت و دیما بیت۔ آ گوشنت کہ راج دپتر پشت و دیما بیت، ونتگیں شعرے پدا ازبر کنگ لوٹیت۔ او اے زند ءِ جنگ جاہا پہ وتا قاضی، او اے زند ءِ جنگ جاہا پہ وتا قاضی، کبلیں بروانے گل ءِ خنجر کنگ لوٹیت۔ و دل وتا چہ درد ءِ شہرا در کنگ لوٹیت کہ دراں ڈیہیں گسا واتر کنگ لوٹیت۔ شعر یاد نہ بیت، پمشکا احتیاطاً من چون کتا کہ پیشا و دل ءَ یاد بیتگاں۔ ہما کہ منی بیاض ءَ، بقول اردو والے آنی ءَ من گون نہ، منی کیسگ ءَ یک کاغذ چکنے مانے کہ دگہ چیزے در میت، کاغذ در بہ بہتر ایں۔ اگاں شپ روچ ءَ سینگاریت چراگاں، اگاں شپ روچ ءَ سینگاریت چراگاں، تہاری روک بیت چاریت چراگاں۔ اگاں شپ روچ ءَ سینگاریت چراگاں، تہاری روک بیت چاریت چراگاں۔ منی شہر ءِ شپیں مردگ پرستاں، منی شہر ءِ شپیں مردگ پرستاں، پرونا قبر ءَ کئے داریت چراگاں؟ و مروچی گوات ءِ نیت جہل و برز انت، مروچی گوات ءِ نیت جہل و برز انت، شپی ہئورے پدا گواریت چراگاں۔ مروچی گوات ءِ نیت جہل و برز انت، شپی ہئورے پدا گواریت چراگاں۔ و منی شہر ءِ کسانیں میتگے ءَ، منی شہر ءِ کسانیں میتگے ءَ، مدام کسے شپاں ناریت چراگاں۔ آ کندیل دروشم ءَ لک مہرباں انت، آ کندیل دروشم ءَ لک مہرباں انت، پہ ما شپ تالہاں کاریت چراگاں۔ خدا زندگ بکنت مئے قاضی ءَ را، خدا زندگ بکنت مئے قاضی ءَ را، شمئے گنجیں گماں ماریت چراگاں۔ و چونکہ ادا بازیں مردماں اردو شعر ونتا، اردو چونکہ مارا جبراً رستا، یعنی مئے ٹیکسٹ ءِ کورس ءِ تہا شامل ایں۔ و من چونکہ شما ظہور شاہ ءِ شرا نشتگ ئے، و آ چونکہ زبان زانتے بیتا، لینگوسٹے بیتا، آئی فیلڈ بیتا ریسرچ زبان ءِ بارہ، آئی وت لفظ جوڑ کتا، سید گنج ءِ نام ءَ ڈکشنری لکھتگ ئے۔ و بدقسمتی ءَ یا خوش قسمتی ءَ من وت سید ہاشمی اکیڈمی ءِ یک رکنے بیتگاں، آئی جوائنٹ سیکرٹری ہم بیتگاں، بلکہ ہمے نام کہ سید ہاشمی اکیڈمی من وت ایر کتا، تاریخ وت شاہد ایں آئی ءِ، ایشی گواہی ہر کس داں۔ آخا محمد بیگ بی یا جی آر ملا یا عابد آسکانی یا احمد ظہیر، ایشی گواہی دئیں کہ ہمے نام کہ سید ہاشمی اکیڈمی ءِ، آ من وت ایر کتا۔ ہمے واسطہ ہما مردم کہ اردو شاعری کناں، خاص مجیب ءَ گوشاں، مجیب چونکہ شریں شاعرے، آئی تہا شاعری سک باز قوت استیں۔ آئی اردو شاعری ءِ کتاب منی کرا انگت ایر ایں و من دانستہ آئی ءَ نیاراں ایر نہ دیاں، اے واسطہ کہ من لوٹاں کہ بلوچی شاعری بکاں۔ اسپیشلی مجیب اگر منی گپاں اشکنگا نشتہ دیوان ءِ تہا، ہمائی خاطرا من وتی دو صرف بند گوشاں اردو شاعری ءِ کہ من ہم جہد کتا کہ من اردو شاعری بکناں، اور اگر من اردو شاعری بکناں، من اردو ءَ انچو کہ منی بلوچی شاعری استیں، شمئے دیما ایریں آئی کنسپٹ، شما منا بحیثیت بلوچ شاعر پسند ہوں کنے، پرچا کہ شما بلوچ ئے و ہر کس وتی ثقافت دوست بیت۔ اینی وے، حصار ذات میں تنہا بھی کائنات بھی ہوں، حصار ذات میں تنہا بھی کائنات بھی ہوں، میں کربلا ہی نہیں دجلہ و فرات بھی ہوں۔ حصارِ ذات میں تنہا بھی کائنات بھی ہوں، میں کربلا ہی نہیں دجلہ و فرات بھی ہوں۔ یہ حوصلہ ہے میرا، میں نے خود کو بانٹ لیا۔ یہ حوصلہ ہے میرا، میں نے خود کو بانٹ لیا، کہ تجھ سے دور بھی رہتا ہوں، تیرے ساتھ بھی ہوں۔ نہ کہ زربار ہوا۔ مئے دل ءَ کوش نہ ساچی نہ کہ زربار ہوا، جی تئی شار ہوا، سرمگیں بازار ہوا۔ او من کہ روکاں منا دلبریں زہیراں زرتا۔ من کہ روکاں منا دلبریں زہیراں زرتا۔ تو کہ کم کم ءَ سوچے، تو کہ گماں گار ہوا۔ زاناں گندیم گناہے، بلے من سوج نہ باں۔ منی سر پر نہ بیت۔ زاناں گندیم گناہ انت، بلے من سوج نہ باں۔ آدم ءِ ہوریا تو پرچا گناہگار ہوا؟ او مہلبیں کول، مہلبیں کول منا دوست ءِ خیالاں گیجنت۔ مہلبیں کول منا دوست ءِ خیالاں گیجنت۔ وشبواں تو چہ کجا میتگ ءِ بے ساریں ہوا؟ او پلیں اندام سرنت، ساز ءِ سرا جام سرنت۔ پلیں اندام سرنت، ساز ءِ سرا جام سرنت، وشیں فلفائن ءِ ارمیتا تئی بار ءِ ہوا۔ او مئے دل ءَ کوش نہ ساچی نہ کہ زربار ءِ ہوا، جی تئی شار ءِ ہوا، سرمگیں بازار ءِ ہوا۔ وش جا۔